هغه خرج کې پاغي به گزاره کوله چې هغه ختم شو به بلرغو پسې لا یو نظر دا غیله ملک وزیر راغله حاجله دی ولید چې دا هغه ابراهیم او لرګي تلډړې والد او خولې پرا روانه او جامې ټولې د خولو لړلې هر دومره کار به وکړي چې څومره به په گزاره کې باقي مې نه او ورته په جړا شوې سیب دا ګوڼه دا سکه لویه بادشاہ دې پرې خو دا محلات او دغه دې او لرګي راوړې دی وی ما پرې ما متنګا پرې بیا چې هغه ډېر تنګ دی لرګو ته وسره شي د خدای په حکم ټول لرګي سره در شو نو ده ته وایي هغه بادشاہ دې فخر ده که دا بادشاہ دې فخر ده خو ما پرې ده نو داسې عجیبه خبرې دی دا اولیا او د خدای نو معشوق عاشق چی په رښتیا دی ګرانوالی نه محسوس دی نو دریاب ته سلام دی هغه لرکۍ چې لالونه پکې راوباسي لالونه څوک کېږي بدل خو د خدای معامله هم دی خلکو خدای خو د نیتونو نه خبر نه کړه که څوک ټبي کوي نو خدای ته خو ټنګي څوک نشي کولی انسان سره کولی شي نو ابراهیم علیه السلام ته دغه مقام حاصل وو او نبی کریم ته د حلت آخري خلیل آزاد ته وایي چې د هغه په زړه کې بغیر د محبوب د محبت نه بل څه نه قد تخللت قلبي مني ولذا سمي الخليل خليلا خليل خلال وي منز دو ترى الوطخ يخرج من خلاله تبويني چه باران نوزي دميان دوري ازول نو ابراهيم عليه السلام تو نبي كريم تدخلت مقام حاصلو نو دي گرانوال نمحسو او خده پاک طول جهانونو تن خودل چه داس پیغمبر دي چه دي طولو تغالق دي اگر دا د خدای ابتلای لکه ابراهیم علیه السلام ته وی زوی حلال کا د تاسو ته حکمتونو نه کې خدایا د ماشوم په حلالولو کې تاسو څه فائدہ ده دی ویلی یا بنا یینی انا فی المنام انی اذبح کفن زور ما ذا ترى قال یا بتی فعل ما تو مر اغم دا نه وی چې خدای زما په وجلو سکه ما کیسې دي زه خو نه د قران یم درګه نو دا یو ابتلا وي هغه ابتلا پوره کړه خو خدای خو حلاله ونه ونادیناه یا ابراهیم قد صدقت الرؤیا دغه شان نبی کریم ته پنځوس ویلی شو خدای ته خو په علم کې معلوم دی چې پنځوس خدای ابتلا ده امتحان دی او دده دا تصدیق سرګند شو چې خدای بلکل ډېره ښه ده دیونه وی چې خدایه پنځوس به زه څنګه کوم زما امت به څنګه کوي او پنځوس له به وخت څومره پکار دی نه دا تپوس کړی دی نه د وجوهو نه د حکمتونو پرون مانه یو کالج سیاحت چې جماعت اسلامي والو دی د وجوه مجوه ډېر تپوس کړی نو بارنا ته ماته وایي چېرې د خنزیر په حرامولو کې څه وجوه دی ما ورور وجوه ماته نه دی معلوم د سپي په حرامولو کې څه وجوه دی د شرمت په حرامولو نور غټه د سپومنه دی کې څو وجوه دي ستا په مخ کې د سترګې دی د څو وجوه دي ما هم درې رکعات دی د څو وجوه دي نور د لدر دی چې د دې ته پوس کې هي ایمان دی ته وای چې په پیغمبر دی د درو خبرې یو ډاکټر له سړی لاړ شي او په ډاکټر دی د درو خبرو یقیني اول دا چې دا رښتونی ډاکټر دی جعلی نه دی بیم دا چې دی زما په مرض پیش دریم دا چې دې زما خیر خواره نو چې هغه ته څه نسخو لیکي مریض دې دا تپوس نه کوي چې دا څه کیپسول دې دا دې ولې لیکلی دي څه عامې ګولې دي څه سپینې دي څه زیړې دي څه دوه وخته خوراک ته څه درې وخته د دې راسته دی نو هغه به په لرګي به په سر وویي چې ځناور ته په دې خبرو ډکوي نو یو ډاکټر نه ته تپوس نه شي کولی پیغمبر باندې چې دا یقین دی چې دا پیغمبر دی رښتونی دې زما اصلاح کوي او دې زما خیر خواره نو داغه د حکمونو په وجوه څوک ته پوسونه نه کوي نه به پې پېږي او دا به یومینون بالغیب دې ته ایمان بالغیب که ستا عقل ته رسي که نه رسي که ستا په تجربه کې راضي که نه راضي که ستا حس لیدلی که نه لیدلی یومینون بالغیب دې به ایمان بالغیب لري
ایمان بالغیب دیتا ہوئی کہ تو پی پیگی کنم پیگی حجی پیغمبر ویلی و پسی حدیث تاتارا رسید دلی تب منی بلا چونو چرا چی سوک اقل چلی پکی زمان علماء یا مسلمان ندے دخو پا اقل ایمان نوڑے ایمان پا رسول دا تقاضا دا چی دا رسول خبرا دا رسول پا حیثیت منل کستا اقل ار خبر است عقل نہ خلاف نہیں خستا عقل بور ترسی نہ نو موسی علیہ السلام تو بیا رہا انا تو یہ بے سدرۃ المنتہا تو رسل سدرۃ بیر اون نم دے دونے بیر دم رکھتی دل کا گٹ پٹ منگو او پانے دا سی لک دا تیاں نو ادارے دیتا دا بارا نفے سلی راضی ہو دینا دوی خاملے کی را نقل کئی او پاغی سا انوار ور ایدل نپیدم چی داسو بے جنت تلارم اگه کی حبائل لولو مزیو دا مرغلورو یعنی دی بنگلو کی کتاسو لی دینی دا سی جال گوڑن دی دا دوڑے زید نا دا مرغلورو جالونو یا جناب زنو لولو جنبز گمبت تو یارا بے کی گمبتونو دا مرغلورو ویدا ترابو حال مسک او مسک دی دویم حدیث کی وی عائشہ بی بی پا حضور مبارک چی من فرشیو پا اول کنو دو دو رکاتو پا حضر او سفر کی سفر من پا خپل حال پاتی شو او پا سہولات حضر کی اضافہ شو او دویم خبر پاتی دا چی انگریزان و اندوان و سکان دی حدیث پا بارک سوئی او دا غیر جواب سد والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین وعلى آلہ الطیبین وعلى اصحاب المہین سبق وہی مخ کی کہا گئے اعتراضات در تو ذکر کر پرون دا معراج واقعہ تیرہ شو ادے دا فرضیت دا صلوات و خمسہ پر سلسلہ کے ذکر کرا تاریخ پر سلسلہ کے بے رست ذکر کئی پشپ گم اترے کو عام و فصل ہو واقعہ دا معراج کافران ملحدان یو سلور اعتراضات اکرے اول اعتراض دار چی موجود فلسفہ چی دا فیسا غورس پا نظریہ روانا دیکی وی اسبانو نشتا او هر ستوری پا جدا جدا خلا کرده چه مکا ستوری ده سپومه ستوری ده نور ستوری ده اسمان نشتا نو چه ده سر اسمان نشتا نمی راج که مفاوشو می راج که خود اسمانو نو ده خطو ذکر ده دروازه پرانستا و سلامی وکر نو چه اسمان نشتا نو دروازه کم ده ده و قتلی کم ده ده دا یو اعتراض دویم داوی که زر فلسفه راوالو جاغیت دا برخص نظریه وی او دا اسمانون و قائل دی او مرکز دا عالم دا ازبکا وی او اسمانون دا دین راتو دی لکه دا پیاز دا خوط پشار ناغی وی دا اسمان دلان دی یو طبقه ناریه دا اور دی اگا اور پا حرکت دا دغمان پیدا کی دا اسمان نفا طبقہ ناریہ سنگا حضور پاک تیر شو درے میں اعتراض دار ہے یہ طبقہ دا ناریہ نا ٹھول فلاسفہ و اعلان دے طبقہ زمہریریہ دا زمہریریہ دا سے طبقہ دا چاہیے کہ داستان نشی آشتے اکسیجن پکی نشت یو او یا دو او یا ملو پور سڑے سا آشتیش بارا بیسا نشی آشتے لیکن کوئی تا چی سڑی کشی سے بندش التا دا اکسیجن دا قابل تنفس ہوا نشتا نو پدا ایسا کہ دا یو او یا دو او یا ملو نبارا
چاغه اکسیجن نشته او قابل تنفس هوا نشته، څنګه په نبی کریم تیرېده؟ سلورم اعتراض یو جسد خاکی بدنی دومره تیز حرکت څنګه کولی شي چې سترګو رب کس په اسمان ته ورسي، بے سیلو کی بے جنت دوزخ موینی او بیارا شی او تقریبا دا میرا کا واقعہ علماء وی اندازا تندری گنٹی تیری شوی تھی، نو پدرو گنٹو کی دمرا سیر دمرا مسافت خطا کول زہابا و ایابا دا خوی عقل نمانی دا بتا ستا کال جیان وی او دا نوی رانا خلق نوزان تی پویا وی دیکھا واسطا بم دا جیان سر را لی دا رنبی تراز جواب چنم فلسفوی موجودا فلسفہ چی اسمان نمیشت من وی اول جواب چیولا سلیر زر پاکان انسانا او داگی مرگو تولو داویری دیچی اسمانو نشتا که دا مذہب پیتے بارو آئے نو تولو مذہبی کتابونو که دا اسمانو نو ذکر دے پا تورات کے پا انجیل کے پا زبور کے دا اندوان پا سلور واوے دون کے سلور وے دا دیا ہوئی اور دا سکان پا کتاب کے گرم کے نیٹوڑو کے دا اسمانو نو ذکر دے یواد قرآن و حدیث کے نرے مذہبی اعتبار صرف ہو دا مذہب تعلیه یو قسم اعتراض نشکو لے نه عیسایان نه یهودیان نه اندوان نه سکان لیکن آئی پا کتابونو کی ذکر او که مذہب نمانه نه اعتبار دا آغا چاره چی سو گوئی که دلی دو یہ اخبار که بیوئی منگلی دلی دے و منگا اور دلی دے نو اعتبار لی دو لرائی او اثبات لرائی که نفع لرائی جو اس پومی تا خلق گوری بکسانی وینی او شلی نوینی نو قول لچا موتا بارده دلی دون کی پیو مجلس کسا قتل وشی سبل سوش دری کسان وی منگ لدلی دی پنزیش وی منگ ندلی دلی دنیا پہر عدالت کے اعتبار اس بات لرائی نفی لرنی نا چا قول معتبری چی چاہلی دلی دا مشاہدے کرنی دا داد و جواب بشو درم چتان سبے نشتا نوالی نشتا دنشتا سرد سدلیل موسا کو اخبار صادق دی دا یو لاک سلیر اشتو زرو زیادو کمو پیغمبران دا مختلف ملکنو دا مختلف علاقو دا مختلف جبو او دا مختلف مزاجونو چی دا غی اخبار تواتر درجیت را سیدر امو قوی تازو چوی نشتا نوی دنیش سا دلیل لے ندیوی من دربینو نو لگون او پا دربین کس آسمان پا نظر رانا تھی نزکا ویو چی نشتا زمان بنا دا نفع پا علم دا نفع نفع دا علم یعنی آلات علمیم استعمال کرل دربینو نو لگون آمون تا آسمان پا نظر رانا تھی.
دې جواب اما یو خبره ده چې د انسان طاقت محدود دی که غیر محدود، یعنی انسان سره لا محدوده طاقت دی چې څه پیمایش یې نشته او حد او که نه محدود دی. ناغي وی محدود دی، نو چې څنګه د انسان طاقت محدود دی د ده د آلات و مصنوعات و طاقت به محدود دی. داسې څوک نشي ویلی یه انسان طاقت محدود دی خو د آلات غیر محدود دی، چې جوړونکی د محدود طاقت لري مصنوعات دی. نو چې ستاسو طاقت د مصنوعات و محدود دی نو دعوه دا نشی کولی چې اسمان نشته، ستاسو نگاه د دوربین باغی ترسی نه، دوربین طاقت خو خاص اندازه پوری او قرینه ده دی خبر سده چه ستاسو طاقت محدود ده. اگه دا چه پخوانی ده صدگاهونه چو و بسباب که و سمشداد که چیزی کرده اگه یوی من پینزیز در استوری اولی دل پخلا که بیچ دا نوی فلسفه را دا پیسا غورس دیوی یو لاک ستوری مولی دل نور نشتا، بیچ زمانه پسوی لس لاک ستوری مولی دل نور نشتا، بیچ زمانه پسوی نشتا یو کرور پوری مولی دل، بیچ زمانه پسوی اتنی مشل کرور ستوری مولی دل یو سل او یا کرونا. اوس وای چه نا که دوربینو نو لگو او راکتو نو خوشکو نو دی عالم انتها من نشو معلومونه، که داس ساروخ جوڑ تو راکت چشپیت زرمیل پا منت کیوئی من دام پلکنو کالو روانه خدا دی نهایت دا دی عالم با معلوم نکریشی. اس پخپلا وی چه نمونگ دانشویلی چه نور سنشتا ممکنه چه پاینده زمانه که دا دین غط آلات جوڑ کن او آغی که راتا نور سیزو نمک کاره، نو چه تاس اخپلا اعتراف دا قصور کن او اعتراف دا عجز مکر، نو بیدا موائی چه اسمانو نشتا ورسر دا یاد داره چه اسمان ده شفاف بی آقا شیخ کاری چه آقا پا رنگ لری اون زمان دا چشمه ما سر استرگو سر نزیدیم چه سپینی زده چشمه نوینم، یا زمان استاس پا منز که هوا را دا هوا نرازی ما دا پستر لیکن دا هوا رنگ نشتا، که رنگی وی نو بیا بتا سراتا نخکاره ده لکه پسیلی و پا دورو که چه قوره پکی یا پا لونگی یا پا لڑاکی لڑاکی نزدی سیزم نخکاره، پا لونگی کی نزدی سیزم نخکاره، پسیلی کی نزدی سیزم نخکاره، زکر دا غی رنگ وی و دا هوا رنگ نشتا. نو کی دیش چه اسمانو نا عداس لطیفی چه رنگ نلری او نظر پا غی نو دریگی، نظر تی پوروزی را پوروزی تی اغنیشی محسوسو را دادا دی پا اصول دی تا جواب دا داسه نویشو داسه دی بی وچه داسه منه دا چی اوشی شفافی اپا نظر که نرازی لکه حواش شفاف دا اپا نظر که نرازی، که دوربین ور تو لگه نم ما تا دا محراب کاری هوا را تنا آن دا چه هوا شتا دکه چه دا لاستا سکم نو لاستا را می هوا لگی. نو دا دیر اعتراضات طول اوحانا من بیت الانکبوت شو دارم بیت اعتراض بیم اعتراض دو چه خزره فلسفه مونږ ومنو لا برعکس
او غی مرکز دا عالم زمکا ہوئے دا یان دا گواری زمان پا دینی کتابونو کم چیسا خبر نقل دی او دا دا فلسفو نقل دی او دا خدا دا رسول کلام نده نکتا تا انکارو کی اسے انکار دا قرآن او دا حدیث من رازی لکا جلالین وی مر پسلو رم اسمان کے دی لکا تا خط دی رسول اللہ مبارک وی نا نسنگا اسپاہ میں پڑھوں بھی اسمان کے دا نو دا دا فلسفی خبری دا برخص چیزا منگ پا تفاصیر رو کی رہا نقل شویر حافظ ابن کثیر خط تجزیہ کردہ او دا خبری دی چیزا دی دا فلسفہونا نقل لی سے اس بات پا شریعت کی نشتا لیکن موجودہ فلسفہ ہوئے مر مستقل سطور رہے فخلا کے رہے مولیانو چی فلسفہ نہیں ویلے اذا قواعد نہیں خبر نو بھائی مکمون پا ممبر دا پاسکی کابل مولاو باجور مولاو کوارٹ مولاو کوارٹ کی مولاو تو ایک چادہ ہوئی چی راکر سپومے تا قتل دے کافر دے لیکن جلالین کی دا ہوئی چی سپومے پڑھوں بھی آسمان کرتا لیکن دا آتا جائے جلالین مولا قتل دے چاہوار طویل دے کابل ملا باجوڑ ملا پدی مصیبت کی مبتلا ہے کال جانور پورے خان بھی پا کابل کے داخل چی دہریان چھوڑیر مندار باز ناپوی ملیان دا وجل دیکھ دیور تدا سے خبر کی یو غید مشاہدین خلاف کی مشاہدات پا متواترات کی داخل لی قطعیات یو سڑی وینی پستر کو چراکٹ پس پومے پریوت اتک روڑا خلقی وینی آدی ملاوی نا دروغ دیا غیب دا سوائی مولا سر یا سرائی پستر گسیز بینا یوی نوی ندبی نوی نوی اتا کروڑا خلقی بینا ناغی دا دن نم متنفرش او اصلی دا وجہ دا رچ دی پخپلا نپیگی دا مولا سر یہ پا جلالین کی دا لکنی لکن جلالین دا خپل کلام کی لکنی کہ دا خدا کلام دا پل کلامی کلی کلی خدا حجت نلے فلاسفہ خبری دی تفاصیر کی نقل لی کوئی قافت پاگے اسمان پروتے دا تھا تو تچاوے او اپا چلا سے بیدا سے سڑی دی چیخ پیلان برا دی او سرون اخکت دی دا تھا تو تچاوے او اب حیات تی چیخ سڑی بوس کی نوٹول عمر جم دی دا تھا تو تچاوے اکم دی دی چیور پسی لارش اس خدا دنیا گھٹ گھٹ کے خلق گرزی بے حیات چھے دم رقیمتی شئی دے آگا وقت کے خلق ورطا رسے دل نو اس خمین باب اولا رسے دل پکا دے دیکھا لارشتا موٹرشتا جزونشتا سفر آسان نے ففا کٹی تا سکنو شد لے اس لندن تا دے ما یو دل ما کراچے کی او دس چار دامو کو حرم شریف کی پھر ممون زکر دار چی آخل کی پخوانات لگ نچی دم راس باب خدے جو کرو بھی نا بے حیات چرتا دے ندا فرضی خبر پا تفاصیرو کی نقل ندے و جن حضرت امام احمد سے بھئی تفاصیرو او دا ملاحمو ملاحم دا جنگی واقعات دا ملکنو او با مواعظو پا حدیث و پا کلام با اعتماد نکرے سو پوری پا سی سنت دا سید الکائنات تنی نقل صحابی کلام حجت ننے کہ دا غنے نقل کردی علی کتاب علی کتاب دا خبر نقل کردی ناغذم تفاصیر رکی را غلی تھی نو کدا دیم فلسفہ راوالو دیم اعتراض دار ہے نو دیوئی چی اسمانو نرزمک نراتو دی یو زلدو اتمازو کیوں دولت حدیث را سا یو عالم و دریاز ماہر و زمان دا والد سے شاگرد و ریاضی زمان دا والد سے نویلے ماں و تو دادا ہوتے و غیر آکر سپو میں تو کہی جا ماں تو بھی کہ دادا سے لازم شنو دا سے بلازم شنو دا سے لازم شنو دا سے بلازم شنو اور کہ دا ماں و تلازمات دوتا و غیر قتلی رکے انہوں نے خبر نہیں دا فلسفی جدیدین انہوں نے آگئی دا قواعدونا
او لازمه ته پسې ګرځي سیدا دا سخی جن را پرې وته وره ناس په زمکه نه په دینه پیږي چې زمکه صحاده پورې کشش لري اخوان لري او چې د سپومې مدار تور سه به به سپومې راکای ګزام نکه ماشین دی فیل شنم با درست پس با اومه با پروسی دی خوابا نرازه نه هر ستوری خپل مرکز دی نه اس پا اومه خپل ستوری دی او ورانان لیری لکه اس پا اومه زمکا ستوری دی اس پا اومه ستوری دی سیاره دی ورانان لیری خپل دی سبا دا ستوری چی دی او تارت دی دین چاپیر ما سلور اس پا اومه لی دلی دی پر اصدگا کی رسدگاه که اغدا دین اغین تاویگی لکه داس پومه زمونگ یا اس پومه دادا ازبکی نتاویگی او مجموع اس پومه او زمکا دابه دنمر نتاویگی متاس پده خبرو نپیگم ناغی وی که فلسفه قدیم راوالو دا برخص ناغی که خوی اسمانو لکه دا پیاز دا غوط پشانت راتاو دی آمینز که ازمک ندا خود اسمان دلانده وی طبقه دا آیتا طبقه ناریه وی نپاقه ناریه و بانده سنگه تیره دا سوزه دا ولی نا دا دیر مولیانو چی ویلی چی معراج روحانی و نانگه دا دی اعتراضاتو نمتاثره نو واقعه دا خوبی و گردول علیکه خوب کسی کمال کمال خوب پاگی خواده چی سید الکائنات خود پاک بوتلید خوب خواه تم بینه اسمان طبقه جی خوب کی من تا دی جواب دار اول چی دا تاسو تا چاوی چی دا غی دلان طبقه ناریه دا تاسو خطلی دا خوی اسمان دیر تیز تاوی گنو دا تیز تاوی دو دا وجه نا دا گرمی پیدا کئی اور دا غی شکل پا تصریح کی لکلے دے یا اہل الیجی دے یا شبیب الہل الیج دے دا ریڈی پا شکل کی دے یا دا ریڈی پا شان دے تصریح میں لے تصریح چھت جغمی نے نا تاسو تا چاوی چھتا اسپان دلان دے اور دے تاسو قتلی فرضی خبری دی اعتراض دا سرک جوڑی گی نا زفر اس کا اور دے نو اور مخلوق تے که خالق تے مخلوق تے مخلوق پا خپلا نا پیدا کی گی بلسو کی پیدا کی او دا غی صفاتم بلسو کی پیدا کی لکه انسان انسان مخلوق تے دا دا عقل دا دا قوت سامعا باسران دا ما غزات پر کړی دی چې دې پیدا کړل دا سوک نشي ویلی چې دا عقل او سترګو طاقت او د غوږونو انسان په خپل ځان له پیدا کړل ذات مخلوق دی نو صفات مخلوق دی نو اور خالق ګڼی که مخلوق یې ګڼی نو اور کې دوه صفته دی یو رڼا ده او بل سوزول دی احراق نو چې څنګه خدای قادر دی په پیدا کولو د اور او په ختمولو د اور دارنګې قادر دی په دې چې د هغې نه یو صفت والي یا دواړه پرې والي لکه انسان د خدای مخلوق دی خدای قادر دی چې عقل ترې والي لیونۍ کړي خدای قادر دی چې د سترګو طاقت ترې والي ړوندې کړي خدای تا قادر دی چې د غوږونو طاقت ترې والي کوڼۍ کړي او دا وینې که نه شته که نه د لیونۍ نه عقل چا اخیستی ده د ړوند نه دا سترګې چا اخیستی ده نو چې څنګه په صفاتو پیدا کولو کې د ده اختیار نشته نو د صفاتو په لر کولو کې هم د ده اختیار نشته هغه د مالک کار دی د خالق نو دغه شان اور کې دوه صفته دی سوزول دی او رڼا ده خدای دا دواړه طاقته ترې اخیستی شي یو تی اغشتیش مانا ورکولش نو خدا پاک دی دا سوزولو طاقت اغشتی اگر وقتی او دا جواب دی دا ابراهیم علیہ السلام دا نار قلنا یا نار کونی بردم و سلامن علی ابراهیم
وارادوا به كيدا فجعل اللهم الاخسر اسفلين. ابراهيم عليه السلام دا اورنا گرمی چا واغشت کونی بردن دا دوزخ دا اورنا بخلی رنا غشتی سزول بقی خورانا نکی دا دوزخ اور تک تور ده لکه تور اشپا چه گرمی تک تور ده دوزخ رنا نکی. دا ابراهيم عليه السلام دا اورنا خلی رنا واغشت دا گرمی او رنا پکیون او دا دوزخ دورن رنا غشت دا گرمی پکیون. ابراهیم علیہ السلام دورن گرمی و غشت رنا پکیون. نو دا غشا اغلبی خودی چی خپل محبوب بنده بوزی کی دیشی ستاسو پا اصول تاسو توایو چی دا اورن دا غد سوزیدو تا قد دا غد پارا غشتی درشیوی. انبیاء کرام با دوزخ تزی گوره اولیاء بزی حفاظ علماء بزید شفعاء او خپل سڑی برا وباسی او دوی با اور مساکی نا. انبیاء تبوی لارسی را وباس ملیکی با پکی گرس یو سر حق کی طاقت دست و دیدو اغشت اور دا دوزخ مختلف تے سوک بڑیر سوزائی سوک بلک سوزائی. ابو طالب با قدمونو کی پنیوی دا اور نور بنی پچ و دماغ بے خود کی. نو سید الکائنات چی معراج تتا کی دیشی چی خودے پا دا غور نستاسو پا استلا کی آد سوزیدو طاقت اغشت نو سوزیدنا مثال سوزیدہ مثالون اخوچی من تو خوندل دا نقلیو دا قرآن مثالون اغیخو نمانی مثال دا سوزیدے چه انسان پخپلا اور یخولش نو دا خود طاقت خود انسان نزیاد تے لیکن دا انسان کی دا پویا و طاقت چا پیدا کرے رہے خدای پیدا کرده. نو چه انسان پا خپلا اور یقولش نو خدای پا خوالله المثل العلا ده دا ایر کنڈیشن املی دلی یخدانونا دا بجلی دا کنا بجلی لطب گوتی اور اوڑا چه توره کئی ده کنا ده سوزی ده آخا پا ایر کنڈیشن کی یخا کرده بلپون ایدی اسپتارونو کس پین آخا یخ پڑاس که بی بلف یخ پڑاس ایسی گان که پخوا دا خلق و ناشنا گرن لوزی غو پستر گوی نی نو بجلی اور دے گرما دا آغی یخ کی نو چه انسان گرم شی یخول شی نو خود پاکو خود یخول شی. بیم یا بم دیده جزنو که استعمالی گیا ایتا نیپام بم باید اگه اور لگی چو غرزی که نا نو علاقه سوزی نو دا عرب و دا اسرائیلو چه رمبی جنگ و نو جرمنی دول از زر جوڑی را لی گلی وی یهودو لی چه اگه جامعه واقعون دی اگه بانده اگه اور اثر نگی نو چه انسان داس جامعه جوڑو لیش چه غور ور تاثر نکه دا بجلی که چه کارو نکی دا بجلو والا لاست سوا چه دستانا وا چه. نو چه انسان دا سه آلات جوڑو لشی چه دا غور نا انسان محبوس ساتھ لشی نو خدا پاک نشی کولے دا سه جامع ور تا غستی ستاسو پا وصول در تا ویو چه آقا باندی آرو غور اثر نی کرے نو دا اعتراض طول بیزایر که. بل که میں بزیم ویلی میں بزیر او طبعیات و بحثم ویلی نایی که ہوئی چی کم دے که اور دیر بلش سونو کالا مالتا مگی پیدا کی دا اور
அங்க ஊருக்கு இங்கிருசி அச்சு ஊர் நம்பாருக்கு நும்பரி லக்கதே தரையாக்கு கபான் சிங்கிருசி மங்க ஹவாயி மக்ளூக்கு அவதா கபான் சிறி தாமாயி மக்ளூக் அவ நாரி மக்ளூக் அவ பர்பானி மக்ளூக் நான் டூலிஸ்டா ஓர் தேக்கு மகி பேதாசி மகி பக்கி இங்கிருசி ஐயோ பத்தங்கி அறியும் தே சமந்தர் அலுஜி பக்கி அக்கதா ஓர் நான் பார்க்கணும் பேம்பரி ஊருக்கு இங்கிருசி நுழேதா ஹயவானா பாரா கல ஓர் ஜரியத ஜுன் கருதை நுழே பாக் தப்பல் பே கம்பரத பாரா நிச்சு எனக்கு மிசாலும் இஷ்டமும் சார் நந்தேக்கு நான் அஸ்ராவானே சராவே மோரும் பாலாக்கோக்கு ஹைவானாத்தி ஐத பர்ஃபானி இன்சான் பர்ஃபானி அவி ஹைவான் வசிக்கலேத இன்சான் நிச்சின்னா பாலாக்கோக்கு மங்கோலியாக்கு அவதகையக் பாலாக்கோக்கு இஷ்டம் ஹைவானாத்தி அகதே கர்மே அலாக்க கிம்ரி அம்மா காந்தி வாழ்வாளை அதவோரு கீப்பாய் தவோரு அஸ்வினா தவோரு சிஞ்சி தவோரு மாறாம் தரூஸ் நாபா பாரமன் ஜமிந்து ஐயா கங்கல்ல ஸ்பகுஷ்பேத்தோ தரஜி அரஜி பல்லத போரே பாதிஷ்டா அஃபா நிஷ்டா லைக் அவோரா தரூஸ் சிதே பயர்தாம் கும் ஆப்கானிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானே தும்ர மக்சூத்னோ லைக் அதே ஃபா சமந்தர் தசாம் ரசோன் நீ பலூச்சிஸ்தான் அவன் ஹந்தார் மேல் கி பிந்து சௌமியில் எல்லாம் இருந்தது சமந்தர் போரே நவீதாபா ஜபதல் தப்பச்ச பலூச்சிஸ்தான் பந்தர்கா ஜோடகம் தாசி பராஜி த ஹந்தார் பலா ரோஜி பா ஆப்கானிஸ்தான் தெக்கதாக தரியா பிலார நிஷ்ட அகச்ச கரப் தச்சிக்கம் தரியாப் தே ஆட்டோல் மஞ்சமித் தியாகி ஜசுன நிஷி கருதே அச்சி தி தரியாபும் தராஜின் த துருக்கு பமேஸ்கி அவ தரியாப் ஏத்த தரே தானியால் வை பாகே ராஜி துருக்கு இஜாஜத் ராஜி பே பஹரே அபியாஸ் மத்தவாசித் தரோஜி பஹரே அபியாஸ் மத்தவாசித் தப்பனே ஸ்வேஜ் ராஜி பே தி சமந்தருனு தராஜி நான் ஹலுவில் மன சுபி வித ஹுக்குமத்துனு பதரியாப்பா த மோரு பதரியாப்பி மோருக்கு ஜஸ் வலாடி மோருக்கு அசுனது போருக்கு ஹேவானாத் ஹாருனா ஹேவானாத் பக்கி உசிகி போருக்கு ரவுசி பே பக்கி டுப்ஷி நம்ம ஓரா தாகித பார ஜரியத ஜுன் சார பார ஹதே ஓர் ஜரியத ஜுன் கருதோலே சார பார ஹவா மங்கத ஹவா மக்ளுக் கதா ஹவா பந்த சிசாம் பந்தி கபான் சலூர் ஜர மக்ளுக்காத் தௌச்சிரி அஷ்பக் ஜனத தரியாப்தி யோ அவ்யா ஹெசமக்கி தாத சமந்தர தலாண்டு அவ்யோ கம் தேரிசி சே தக்ரீபன் தாவோச்சாரன் சமந்தரும்னு தலாடை தபேச்ச புதாய துனியாக்கு பூச்சே நிஷ்டும் விசல் பஹரி ஜஸ் கெட்டலாம் ஆ பஹரி ஜசம் பகாழ காலது சூதி அரபம் பதே உச்சதே ஓ சமந்தர் கிலா ரசாரன் நாள நஹ்காரி நம்ம புதாய தான் ஊமரஸ் பஸ் தாதன் உருணமியும் நிதல் அவதேவ் தாதி மார்கேதல் திஜ்ரமியோ ஹவோ குளச்சி ஹுதாய சுக்ரு தீப துன்யாக்கி மோச்சிதான் பசி பசமந்தருக்கு ஸ்னே உபோதா கிருஷ்மா கிருஷ்ம மக்கள் முகால் அவதா கபான் லக்கத வயானோத சங்கான் அவன் பாது தும்ர தீசி லீலி ஹுலீவி அக மண்டி ஒய் அக ஹயவான வர்ஷே குறி داسی مرخانی جست که پیورشی داری آبی و آلوزی یو میل با میل پاواکی آلوزی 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 آل تا بے پروزی لوی سیل پاسی الوتون کی مرخان را مایان مشه نو خود پاکوی و ما یعلم جنود ربک اللہ هو دا خود مخلوقات بغیر دا خود نبل چاہتن دے مال قسم دے داسی افریقا کی میں یو کبلی دے کبانو مرکزی یو کب دے دا گٹی پشکل ٹھولی پنجی پنجی گرونا
هغه پنجو کې سارا کاږي نیسر ښکاري نی لکې ښکاري خدای داسې شي بې اندازې خولې وي داسې غونډ منډ او داسې جی جی روتې هغې کې خولې وي او بره کاږي مختلف شکلونه داسې یو حیوان مې لیدلی دی د سنده مره او خولې وي دومره اواز کوي لکه د زمري پش د زمري نه اوچت اواز په دی د وچه حیواناتو کې د چا نشته چې زمری اواز وکړي دا ټول ځنګل ګلز نارې هم ټول حیواناتو یریږي او دارنګې هغه دریابي هغه وچت مروځي دریاب کې وي خوله را وباسي دا خولې تکړه سره دومره او یو اواز وکړي خلک ویاري چې دا څه بلا ده نو د خدای دومره مخلوقات دی قسم دی چې حیران بشي نو چې خدای پاک په اور کې مخلوق پیدا کړی شي او اور د هغې دپاره نشونې ما ګرځوي نو خدای پاک د خپل پیغمبر دپاره دا انتظام کولی شي چې هغه دپاره دغه لږ ساعت ذریعه اور ذریعه د نشونې ما ګرځي دا مثالونه په دې غرض دی چې خلک پرې پوهوي ځناور نو مونږ خو د هغې څه تابع نه یو خو د هغې د پویولو دپاره درته مثالونه خیر ځکه هغې خو په دې حسیاتو پوهېږي او په هغه سیزونه چې دنیا کې ای په اخباراتو کې ګوري هندوستان کې ونه ده بوټي دي بوټي دا مې د استاد صاحب نه اورېدلی ځکه ما په خپله نه دي لیدلی هغې ته اور بلیږي چې کومې پورې اور بلیږي هغه بته کش نه او چې اور ته لږ سوځ اوچېږي وما جعلنا الرؤيا التي أريناك إلا فتنة الناس والشجرة الملعونة في القرآن وهي داسي من دوزخ ته چاہے کہ بشن بوٹی نخدے ورد دنیا کی مثالون قائد اور دے او بوٹی زرغونہ دے افریقہ کی بوٹی دے ایا ته چې ساز وې هغه بخوځي پاڼه یې خوځي ګلونه او چې ساز ورته نه ولاړ د داسې لاس رانږدې کړي تا ته به رانږدې شي پاڼه غونډه شي چې لاس یې داسې کې کولو شي حسي پکې که هغه هم نه یې لیدلی دا کدوان هم لیدلی کدوان ورته وره او انګور لاندې څانګه یې لرې دغه ته ورسي هغې نه راته وکړي داس دا ورته چا ښودلی دی او دا طاقت پکې چای خیر نو داسې بوټي دي چې هغه په اور باندې پاتې کېږي نو چې اور د بوټو د نشونو ما ذریعه ګرځي نو خدای مثالونه ښیي هغه د حضور مبارک هم په اور تیر شوي او هغه دپاره یې ذریعه د زیات نمو او د زیات صحت ګرځېدلي که ستاسو هغه خبره ومنو نو دوه اعتراضات ختم شو دریم داو چې لاندې د اعتراض لاسی دی چې دا طبقه ده هغې کې ساه نه شي اخېستې دا خوسم شته ګیس د قابل تنفس تقریبا یو اویا یو اویا میلو پورې دی اخوا نشته اخوا د سړي ساه بندېږي فورا مري دا دوی چې راکټونه خېجوي انسان پکې که نه نو هغې سره خپله هوا د دې ځای نه خېجوي یو یو جامو باندې چې کوم خلایي انسان له جوړی دوه لکه او درې لکه ډالره پرې خرچ راځي نو هغې سره هوا خپله خېجي سپومی ته چې وخېجي نو خوله نه وازوي ځکه مري فورا نو شیشې په سترګو لګولي په خولې لګولي او هغه خپله هوا راکاږي غني مري ځکه په سپومی دا هوا نشته دا چې کوم د انسان د تنفس دپاره ضروري ده او چلا او گیر دن بغمش نوچه انسان خلائی انسان خیجی او اغلا دا سی آلات جوڑی چی دیر تنفس کولش نخده اخپل پی غبر لم دا انتظام کولش یاوان
بے مدار چې خدای پاک بغیر سا رشتو من سام جم دے پاتے کولش اور سا دے رشتی نہیں فرس کا اور دا دور پہ ہر انسان تیری معصوم چھ دا مور پکی ڈکی اور دا درو میاش تو اتل سروز دکی سارا بے دا سلور نمو میاش سلور و میاش تو نپزیات محسوسی گی جمدیش دا مور دا پیدا کی دو پوری نہ لس میں آستے پس دی جمدی دی سانا لی دا مور پکیٹا کی معشم سانا لی اور جمدی دی نوچیا پنزم میں آستے اور شپنگ میں آستے ہر انسان دا مور پکیٹا کی جمدی دی بغیر سا رشتو نو دا کا خدے خپل پیغمبرم بغیر سا رشتو جمدی بات دکھوش دغه قادیانه نه اعتراض هم کوي د عیسی علیه السلام په طرفه چې جوابونه درته معلوم وي نو بیا درته څه نه شي ویل. دریم دومره تیزتلی د حضور پاک چاړو د سا ضرورت نه راغلی دومره سات حسنې سا بدمولی شو فرض کا نو دا سا رشتو ضرورت تی نوی دا دیو جنا اس دا اعتراضات رکون نشی دکا مثالو نیو لیدل تجربه اکڑے آنگا وقت خدا سیزونا نو نا دا آلاتو نا آئے خال خدا معتزله چی گمراه شوی دی او پا دیو جا چار شی بید اخپل اخل پا میں یار تلق او اخل تا بیدانو معلوم نو انکار بے اکڑ او سا آقا اگر داغی اگر منکرات ٹول پا خارج کی موجود اور انسان ہی جوڑے امریکہ کی سرے ناستی تا سر دل دا خبر ہے انہیں بجلیشتا نتا رشتا تا سنگا نا رشتا سلو رب داؤں چی یو خاکی انسان دمر سری حرکت سنگا کولش دا میں اعتراض بے زہر ہے ذکر دید حرکت و سپور سمیں یار نہ دے خود اللیمٹ او حد چی دید پور حرکت کی دیش زیاد نشکے دے بخوا چی اس چالی دلیو ویدہ اس نزیاد گرندیشی نشتا نو اول موٹر پاٹارا سو اسی سنائی سوی کی جوڑ شویل ناغی چی موٹر لی دا ویدا خدا اسنم تیز شوی بے او رو پکی ترقی رات لگ شکلو نے بد دے دل مخ کی در اڑی پا شکلو بیرور شکل نہ بدلے دل موجودہ شکل طرح اور اسے دل موٹر اور کالے شکل بدلی گی بیچی جس جوڑ شو جس نو دی خو مخیوی دا موٹر نہ تیز ہی نشتا نو چی جس جوڑ شو نو بیوی جس نہ زیاد تیز نشتا آن وقت کی جسم پہ پیدا کی کم حرکت غبارے جوڑ شو بے جس جوڑ شو بے جس کی ترقی رانا چی کم جنگی چی زنی دیر تیز دا اتا سو میلا پا گینٹا کی مزل کرے ویدہ یوزل پاکستان والا جزون دا امریکی نارا وستا دویلے ورکڑو پہلٹانوی منگے پک پل بوسو دا ما خیالی سلور که پینزه گینٹه که را رسولو دا امریکی نا پاکستان تا او عام سفر دا جزون دول از گینٹه دی چه مسلسل که دکه چه تیز حرکتی که زر میله پا گینٹه که نوم دول از گینٹه جدا دا زمان نا نو پینزش پا گینٹه که غیر را رسولو جزون جنگی جزون دیر تیز نو دیچ جزونا جوڑ کر دیوی دا جزنا تیز شی نشتا نو بیرا کٹونا جوڑ کر
بیا وی را کټنا تیز شي دا ګوله چې دا ګوله د ټوپک څومره تیز حرکت کوي دا چا جوړ کړی ده انسان جوړ کړی ده نو چې انسان دومره شي جوړول چې سترګې ټک سره هغه ځای ته رسېدلي نو د ګولې د حرکت نه تیز د حرکت د سارو د راکټ بیوی هغه دی دا د راروانېدو سره درس سمندر ته راغورځېدلې چې دوی ته ښکاري بیا راغورځېدلې داسې کمال کوي یو مرکز د امریکا کې آئے ته کیپ کینیډی وایي دا ټول کنټرول کوي هغې رمبی روسی انسان ختلی و بارا گاگاری وغم سپومیتا نیتلی دا یو سل پینزو میلو نا دا زمکی نا بارا یو سل اتیا میلو پا دی میز مدار کی گرده دا یعنی یو سل پینزو میلا ادنا دا رجوا او یو سل اتیا بارا دا غی مدار کی گرده نو پا سواروس کی ول زلد دنیا نا توشی د دنیا محیط دی سلیری زره میله یعنی دی ځای نه زه روان شم که نه او داسې راځم بیا دې ځای ته رارسم نو سلیری زره میله مزل ده یو ګینټه په نور په زر میله رفتار باندې روان نو شوارو څومره ختمېږي نور چې راوخېږي بیا دې ځای ته چې نور رارسې سلیری ګینټې تېرې شوي که نو نور زر میله فی ګینټه د دنیا په حساب روان ما گاگارین د دینم تیز روانو ځکه په څلیرش ګینټې کې وله ځله د دنیا نه تو شو سپومۍ ته نو ختلی ځکه یو سل اتیا میله پورې برم سپومۍ ته اول انسان امریکي وخېژو د جان کنیډي زمانه کې بیا وخېژول درې ځله ختلي جانډې پې ولاړې دي او آلات یې درولې دي چې هلته زلزله راشي دوی دلته محسوسوي نو چې یو انسان ګاګارین د ځمکې نه په څلېرې ګینټې کې اوله ځله تاوېدی شي دومره تیز مزه او چې مدار یې له ګوچتې نو د هغه مزل ډېر شو ځکه چې ځمکه دومره وي نو خو دومره مدار دی او چې داسې کې نو مدار لوی شو نو مزل یې ډېر شو دا دومره لوی مدار یو انسان کوډي شي او جوړول شي ولله المثل الاعلی سپومۍ ته چې خېژي په کم درې ورځو کې دوه نیمو ورځو کې په کم درې ورځو کې سپومۍ ته خېژي او دوه کروڑه یو کم دېرش لکه میله لرې ده تقریبا نو چې انسان دومره خېجول شي نو خدای پاک زر ته ما راکټونه تاسو نه دي لیدلې انه سپوم نو ما یو سدګا ته ختلې ملا اور کې نو دې سپومو ته بیا را سدرا ته دا ته ولاګا بارا دې او ټول ګول دې دا او کوټه اما ګرځې دا هغه کې زینه به راته راکړي چې ستوري ته هغه نو مخامخ کې دوربین غټ دوربینی لکه د توپې په شکل دا ستوري دا سه منډې وای ا دا سپومه دا سه رانیز دی کله کدا دیوال چې سری تحکار دی کې غورونه کاندې کفاره دا بټول وینه او کو څو پکې پرې وته نه لو وینه چې دا به سره پکې ګرځي ما دریم ځل چې وی کو زیدل نو ځان سره دا غدې موټر مناسب جوړ کړو ا موټر کې خوش ا موټر ګرځې دا به خلای موټر او دی پکې ناشته خور امروړ دلته صدر کې مدا د امریکایو سنترو ا دلته هغه پرته ولا خړه د نکری د دغه په شکل دا رانجو په شکل تقریبا توره خړه ځان سره یې راوړه ما خلک ویني هلته رسدګا کې چې دا وخته ا بیا د رسدګا نه په ټیلیویژنونو کې ټولو خلکو کته او جنډې چې پې خاکول یا ټولو خلکو ورته کته نو چې په دومره فاصله کې انسان دومره تیز کلی شي
او دا طاقت پکې چیخې ده خدای پاکې نا خدای دا ذکر وی سبحان الذي اسرا بعبده وره خدای پاک ته څه د کمزورۍ نسبتونه کې چې دا نشي کولی نا خدای پاک دی د نکویدونه پاک دی هر قسمه کمزوري چې ستا په ذهن کې راځي عیب راځي هغې ټولو نه پاک هغه کمال او د عظمت خاوند دی. زر ته په خپل انسان کې خیم زمونږ ریاضی کې وی پخوانی ریاضی قدیمه کې چې دا انوار او سپومی او ستوري دا فلک الافلاک ګرځئ نهم اسمان دی نه اسمانه وی او د ایسو په اعتبار سلی رشتې جوړیږي په تصریح شوی چغمینی کې وی انوار چې خیجی فلک الافلاک نو د انوار دا راختېدل سوکې ښکاره شي بیې پوره دی دغه تش نور راختېدو وخت کې پنځلس نیم لکه میله مزل کړي فلک الافلاک ځان هم تاسو نه دی دی نور څومره لرې دی ما ورته ویلو نه کروڑ او دلي لاکه میله دی زه سترګې داسې کوم چې داسې کوم نور ته مې نظر ورسي دا نظر رسېدل دا تا کې چا پیدا کړی وی چې داسې کوم غونې ته مې نظر ورسي نظر یو مخروطي رڼا ده چې د سترګو نه وسي او په هغې شي پروځي بېټي م لیدلې ده بېټي بېټي چې داسې که رڼا په هغې شي پروځي که نه نو دا سترګې له بېټۍ مثال دی دا نظر چې دی دا یو مخروطي شکل باندې د دې ځای نه تنګي هلته چې ور ځینو هلته پلن شي سر یې دی چې په کوم ځای پروځي هغه یې ویښي د ګازرې په شکل یا د مولۍ په شکل نو چې زه داسې کوم داسې کوم نو زما د سترګو نه رڼا پروځي په نور او په یو سترګې رب کې وما امر الساعة الا كلمح البصر او هو اقرب نو چې انسان کې دا طاقت شته دا بجلی حرکت دی دا شپږ سیکنډه کې د ټولې دنیا نه تاویږي سیکنډ څه شی دی چې مثلا ملکن کې بټن ووژي نو ټولې دنیا کې که بجلی دغه یو تار ته وي نو شپږ سیکنډه کې را رسي د ټولې دنیا نه او بجلی چا جوړه کړې ده حضرت انسان جوړه کړې د نور شغلې شپږ سیکنډه نه کم کې را رسي او څومره لکونه کرونونه میللې ده د انور نه بصر کې ځي شل شل میله بصر کې ځکه دا د اور ګوله ده د ګیس نو دا بصر کې داسې ولي که انور هم داسې په تیاره په دغه کې ولي ده په چشمو کې دې کې به وویني دا حرکت یې پکې نو دا لکه د ګاڼۍ د پور په شان خوټ کېږي ګاڼۍ پور هم لیدلې ده او خوټ کېږي که نه آخري وخت کې دا شان د انور خوټ کېږي او بصر کې دی الوسي شل شل میله پنځلس پنځلس میله یو یو بصر کې د خدای د مخلوقات د غلوې ذات چې دا دومره عجایبات یې پیدا کړي دي او دومره طاقت یې پیدا کړی دی هغه ته د یو انسان بوتلل څه دي خو چې چا کې ایمان وي دا خبره ورته ناشنا نه سید الکائنات چې د معراج خبره وکړه بعد ساده مسلمانانو انکار وکړ حضرت ابوبکر صدیق له مجلس ته نه وتلی ابو جهل خبر شو دی خندا شروع کړه وی دا د لیوانو خبر ابوبکر صدیق له مخې لا راغی وی ما خو به تاسو ته وی چې ستاسو د اشنا لیوانۍ دی خو تاسو به نه منه نو اوس به یې ومنه وی ولې وی هغه دا وی چې بېګاز آسمانونو ته تللی یم او برف ته یم او بیا راغلی دا د لیوانو خبرې نه وي ستا عقل لیوانۍ ابوبکر صدیق لا نه راغلی وی ما خو لا د هغه نه نه دي اورېدلی خو که ویلی نو زه خو منم وی ولې ما خو چې هغه ته پیغمبر ویلی دی ایمان مې راوړی دی زما دا عقیده ده چې سبا او بیګا ملایکې د اسمان نه راځي اغله نو چې ملایکې اغله د اسمان نه راتلی شي نو که بیګا خدای اسمانونو ته بوتلی دی کسه ناشنا خبره ده د
دی ملائکو کی طاقت چا پیدا کرے؟ ملائکی ملائکو نہ ملائکی چی بس سبا بے گا رہا تھی اور پیغمبر اللہ علیہ نسال لئے تاقبون فیکم ملائکو من لیل و ملائکتو من نہار و اجتمعون فی صلاة العصر والفجر سبا بے گا ملائکی رہا تھی مازگر او دا سبا مازگر نہ ملائکی رہا کم دینا رہا تھی دا اسمان میں ملائکی مخلوق تے کنو دے نو چی دنگا مخلوق بیشمار اغیل اقدے دا طاقت پر کنے چی رہا رسیدیش نو که بیگاوی حضور پاک خدای پاک بوتلی نو دیکی سن آشنا خبر را خوچی عقل دستری کامل وی او ایمان کامل وی ناسوب دو ککوری نشی نو دنگ اعتراضاتو او دنگ جوابات شو او سبق تا گوڑ دامی دیده پارو نوی چی ستاسو پکی شک دی دیده پارو میر توی چی دنیا دا خلقو بتاو سر واسط را دی دا دین او دا علم حفاظت کا ان کے خطاس ہوئے دا سکول ماستران خنرے دا قرآن او دا حدیث محافظین خطاس ہوئے او دا شریعت کنا نسوار بخر سر ہے بعض ملازر دا عطر دکانوں کی نو ٹھیک تا عطر تجارت سبر نہ ہوئے ہوتا ہے اولوی کار از دکڑے دا خور کا رزق بخرے درکے که دا عطر دکان تا کینه نو بغیر دا علمم کینه استیش نا دوم رقواری چی دیو پڑا تا تا هم گوری سینا چی نو فرنیچر دکان تا کینه دیگه دا فرنیچر دکان نو آن اپا دی رونم کولیشی امیان دی نا تو با دین خواره او رزق با خوده درکه که لگی خویت بینان بایی بکی مشاله بی بسم اللہ الرحمن الرحیم باب وجوب الصلاۃ فی الثیاب دمون دا مشروعیت تفارق شو دمون شرائط او دمون ارکان در تخوض الغوار یو پا شرطنو دمون کی سطر دا عورت نو سطر دا عورت دا پارا احکام در تذکر کیج جامع غشتن ضروری دا یاد دارے چه ستر دا عورت دا مانزه دا پارم فرض ده او دا خلق و سترگو نم دا پتی دو دا پارا فرض ده دا دریو وارو امامانو پنیس حضرت امام مالک سے بای ستر دا عورت دا خلق و نم فرض ده او دا مانزه فرض نده نو فیده دا خلاف دا روزی که سڑی پا بند دا کوٹا کی منز کئی ورون دی بند دی او بار بند دی نو خیر